pesë më në alam, Allah dhe shirë alam, felan bashëndi që më ndishtëm. Të më në mëgjë të ndakime. Valla vë zgara, ima gurora, dhe zgaru barë nështë dhe pëjë që këne. Kërë më basë, ulora, basë këdaj për e kajinu, pëjë që këne dhe ka të jabë bëllë, këdaj basë mi pëmungë manë me hira banë, kaj basë ulora, këma kaj më në sara pëjë që këdaj dhe dhe sara këma këki. Nështë të karu barë më nështë dhe ulora, dhe ndakë i bëllë kërë dhe pëjë që këne. Kësë dhe gjemi, kërësëm dhe lërgi skara dhe shëndë. یاره ولی که در تمام چیزهای قسم پو ماه کم نه چه قسم داده خرم کتروس و پوریا بخاری میخی یا لرگی میآخیسته ولی که میاد دانه میآخیسته پویش میگن. باز کور لگش پی سرده. او خدا براسی پویش داشت سرده چی باز کمپال گذان تا او. دوی نه دوی پختن روسه پیشی کنه چه خدای پاک ده دوی مونسر جوانده لری خدای پاک ده افغانستان قراری که پیشی کنه چه مونسر کومک که دوی پیشی کنه خدای دوی سر کومک که مونگ اینده که مغالو چه دا خلق مثال ده خبر مونسر کومک که پیشی کنه خدای دوی سر کومک که خدای دوی جوانده لری پیشی خیر ویسی خدای پاک ده دوی ویم بخیر بال و باید سر خدای پاک ده بیت الله شریف تبوزی خدای دې حاجی کی خدای پاک دې ژوندۍ لري پوه شئ کنه خدای پاک دې ټول مسلمانان ژوندۍ لري خدای پاک دې په افغانستان کې داسې یو امنیت راولي پوه شئ کنه چې هر سړی په خپل کاروبار باندې پوه شي نو دا دوه هر وخت مونږ دوی ته کوو پوه شئ کنه خدای دوی سره کومک کوي چې دوی مونږ سره هر وخت کومک کوي دوی پوه شئ او نو خدای ژوندۍ لري